رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی زندہ باد زندہ باد مردہ باد مردہ باد اللہم صلی علی محمد و علی محمد و اجل فرج علی محمد محترم جناب غلام عباس رتن کی صحت و سلامتی کے لیے باواز بلند صلوات حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و عیناً اتاو تسکنہ ارزق اتاوان و تمتعہ فیہا طویلہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد دعا ہے تساں تمام مومنین دا ٹرایا مومنات ماما بھینا مرشدزادیاں دا ٹرایا بیٹیاں دا ٹرایا بانیان دی پرخلوص محنت صفحہ تو وچھائی اسا ذاکرین دی پڑھائی مرشدزادی قبول و منظور ذکر دا صدقہ جو جو مومنین مومنات بیمار ہیں مولا شفا کاملہ میرے مولا جو بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما میرے مولا جو بے رزق ہیں رزق عطا فرما میرے مولا ساڈے سارے اندے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما حقیقی بادشاہ دا جلد ظہور مولا دے ظہور واسطے بلند صلوات انہاں لفظاں دے نال بادشاہاں دی نوکری دا آغاز کردا ہاں کہ وسدے رہن یا علی کہن والے او جائیں وسن او گھر وسن جتھاں پنجا بارہ چودہ دا ذکر ہوندا میرا اج دا موضوع بطول کس نو آدے جو عرش والوں کو
فرش والوں کا رزق بانٹے وہ نام زہرہ. جو عرش والوں کو فرش والوں کا رزق بانٹے وہ نام زہرہ. شعور مریم سے ماورا ہے عروج عصمت مقام زہرہ. نساء کی دنیا میں مثل قرآن جو معتبر ہے کلام زہرہ. خدا کی وحدت میں چل رہا ہے اصول سرور نظام زہرہ. اسے سخاوت میں دیکھنا ہو تو جاؤ ذات جلی سے پوچھو, اگر فضائل میں دیکھنا ہو تو میرے مولا علی سے پوچھو. اگر فضائل میں دیکھنا ہو تو میرے مولا علی سے پوچھو. بطول کے سنوا دیں. پہلا لفظ ہے فضائل دا, بطول اس بیبی نوا دین جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے. بھائی کمال ہے, جیڑا سونا لفظ ہے اوڈا سونا تساں وصول کیتا ہے. پہلا لفظ آ کے بطول اس بیبی نوا دین جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے. سونا سنے. چلو اس تو وڈا لفظ آکھاں. پہلا لفظ آ کے بطول اس بی بی نوا دین جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے. سونا سنے اس تو وڈا لفظ, بطول اس بی بی نوا دین جیندی ایک چادر پوری امت دے گناہ تے ابر رحمت بن جائے. پہلا لفظ بھی کمال سنے, دوسرا اس تو بھی کمال سنے. پہلے لفظ آکھن بطول اس بی بی نوا دین جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے. سونا سنے. اگلے لفظ آکھن بطول اس بی بی نوا دین جیندی ایک چادر پوری امت دے گناہ تے ابر رحمت بن جائے. اس تو بھی زیادہ سونا سنے. لو ہن جڑے لفظ آدھا پہ آئیں دے کنو وڈے ہین کوئی نہ, مینو یاد ہی کوئی نہیں. قرآن پاک دی زبان چ بطول کس نوا دین؟ قرآن پاک دی زبان چ بطول اس بی بی نوا دین جڑی سال دے 365 دن ہر دن رات دے 8 پار, ہر پار دے 3 گھنٹے, ہر گھنٹے دے 60 منٹ, ہر منٹ دے 60 سیکنڈ, ہر سیکنڈ دے کروڑ دے حصے چوں وی اللہ دے قانون دے مطابق عبادت تو روکی نہ جائے. اس طاہرہ متطاہرہ بی بی نو بطول آ دین. چلو اس تے تھوڑی جی بحث کری ہوں, تھوڑی جی توضیح. طاہر کیا ہوندا ہے, متطاہر کیا ہوندا ہے, جڑے جان دیو ٹھیک ہے, بزرگ جان دے سن, بچیاں نو دسن واسطے. طاہر کو آ دین جڑا پاک ہوئے. طاہر مانا جڑا پاک ہوئے. متاہر اس نو آدن جڑا پاک وی ہوئے تے پاک کرن دی طاقت وی رکھدا ہوئے. میں کیا تعارف کروائے؟ طاہرہ متاہرہ, آپ وی پاک ہے, پاک کرن دی طاقت وی رکھدی ہے. بہت ساریاں مثالاں جٹکی جی مثال, اے جڑا دودھ ہے, کھیر, کھیر آ دیو, کھیر اجن دی چاہ بن دی ہے, دودھ کھیر, اے طاہر ہے, دودھ کھیر طاہر, طاہر مانا پاک. اچھا دودھ پاک ہے نا, پکی گل ہے پاک, تے وضو کیوں نہیں کر دے؟ پاک ہے, معلوم ہویا پاک ہے, پاک کرن دی طاقت نہیں رکھدا. اندے مقابلے چ پانی طاہر بھی ہے, متاہر بھی ہے, آپ بھی پاک ہے, پاک کرن دی طاقت بھی. میں جناب سیدہ دی تشبیہ دیتی ہے پانی نال,
آپ بھی پاک ہیں، مخدومہ پاک کرن دی طاقت بھی رکھتے ہیں. کتنی پاک ہے جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو. اچھا چاند بندے میرا خیال اس خیال چ بیٹھے ہوں کہ غلام عباس کو تھوڑیاں دو چار چھاڑا مار کے بکھا دے یا کوئی ہاتھ پہ آتے سجے کھبے یہ وہ ممبر کٹنا. میرے تے امید نہیں رکھنی، میں اپنی پڑھنی ہے تسا اپنی پڑھنی، بس اے پڑھ پڑھ کے مینوں تجربہ ہو چکا ہے. جڑا ویدا نہیں وہ سندا بھی نہیں، اے امید نہیں. لفظ اچھا لگے پھر اس دا ہوں ہاں کوئی واہ واہ جیندا رہ بھلا ہو. اے تاری تھوڑی تھوڑی جڑی ہوندی ہے نا اے ساڈے واسطے نیرو بیان دا ٹیکا ہے. تواڈے بغیر اسا ایک ٹکے دے نہیں. حقیقت ہے اے او گلاں جڑی سچی ہیں. کتنی پاک ہے جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو، آنکھ کھولے تو تلاوت بھی مصلے پر ہو. ہم سمجھتے ہیں بطول اپنی فقہ میں اس کو جن کے بچوں کی آمد بھی مصلے پر ہو. ہم سمجھتے ہیں بطول اپنی فقہ میں اس کو جن کے بچوں کی آمد مصلے پر ہو. ظہر دے ٹائم تے جناب حسن دی آمد، عصر دی نماز واسطے بی بی مصلے دکھلوتے، کیا عصمت و طہارت. چار مصرے میرے سامنے بڑے پیارے جائے آگئے، درجات بلند ہون. ماسٹر منظور حسین عاجز ذاکرن مولا دے کیا خوب چار مصرے لکھن. کوئی شریف کسی شریف کو تحفہ دے، کوئی شریف کسی شریف کو تحفہ دے، وہ لازمن اسے کرنے وصول اٹھتا ہے. اصول بزرگ بیٹھن نا اتھوں کسے بال کو کہیں بال کو کوئی تحفہ دے سن نا، بال دے فرائض شامل ہے، وہ تحفہ اٹھ کے وصول کرے. اٹھی کے وجہ بھی ڈیمن والا بزرگ ہے، وڈا ہے گھنن والا بال ہے. چھوٹ ہن گل سمجھ چ آ گئی، لین دین سمجھ چ آ گیا. چار مصرے. کوئی شریف کسی شریف کو تحفہ دے، وہ لازمن اسے کرنے وصول اٹھتا ہے. نبی کے پاس یہ تحفہ ہے زہرہ خالق کا، جب ہی تو دے کے اس کو رسول اٹھتا ہے. دنیا کو جس کے فیض نے اعلیٰ بنا دیا، دنیا کو جس کے فیض نے اعلیٰ بنا دیا، ہوتا تھا فیض یا وہ بنت رسول سے، آتا تھا رزق بانٹ کے جب کائنات کا، لیتا تھا اپنا رزق وہ آ کر بطول سے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی جل وعلا
باؤ دا فلان یراؤ کاروباؤ فشاہدن نجوہ مالک الملک ودبرہ تدبیرہ صلوات عصمت دے عصمت دے عصمت دے چلو ایک دفعہ اونج بھی پڑھ دیں جی میں جلسے چ پڑھ دوں عصمت دے عصمت دے ਇੱਕ ਮੁਲਕ ਦਾ ਨਹੀਂ ਪੂਰੇ ਜਗ ਦਾ ਨਾ ਜ਼ਹਰਾ ਏ ਮੈਂ ਕਸਮਨ ਆਦਾ ਦੀਨ ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਹ ਰਗ ਦਾ ਨਾ ਐਲਾਨ ਸੁਣ ਸੋ ਐਲਾਨ ਸੁਣ ਸੋ ਜਿਹੜੀ ਹੱਥ ਹੈ ਦਰਦ ਜਿਹੜੀ ਹੱਥ ਹੈ ਦਰਦ ਮੁੰਦਰੀ ਹੈ ਉਹਦੇ ਨਗ ਦਾ ਨਾ ਜ਼ਹਰਾ ਏ ਜਿਹੜੀ ਸਰ ਸਰਵਰ ਤੇ ਸਜਦੀ ਹੈ ਉਸ ਪੱਗ ਦਾ ਨਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਡੀਆਂ ਨੌਕਰੀਆਂ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਲਓ ਮੈਂ ਨਜ਼ਮਾਂ ਦੀਆਂ ਔਰ ਕਸੀਦਿਆਂ ਦੀ ਸਾਰਾ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਈਆਂ ਲੈਣ ਜਾਣੇ ਅੱਜ ਮੇਰੀ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਨਜ਼ਮ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬਾ ਜੀ ਦੀ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦਾਂ ਦੀ ਲਿਖੀ ਹੋਈ ਸਖੀ ਇਤਰਤ ਸ਼ਾਹ ਬਾਦਸ਼ਾਹ ਝਾਮਰਾ ਸਖੀ ਜ਼ਮਾਨ ਸ਼ਾਹ ਮੋਤੀਆਂ ਦੀ ਸਰਕਾਰ ਦੇ ਉਸ ਘਰ ਦੀ ਲਿਖੀ ਹੋਈ ਨਜ਼ਮ ਉਹਦੇ ਤੋਂ ਮੈਂ ਆਗਾਜ਼ ਕਰਾਂ ਜੋ ਕੁਝ ਉਹਨਾਂ ਲਿਖਿਆ ਹੈ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਝੋਲੀਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਂ ਜ਼ਿਕਰ ਹੈਦਰ ਸੁਣੋ ਸੁਣਾਇਆ ਕਰੋ ਜ਼ਿਕਰ ਹੈਦਰ ਸੁਣੋ ਸੁਣਾਇਆ ਕਰੋ ਫਿਕਰ ਦੁਨੀਆ ਹੈ ਕਿਆ ਭੁੱਲ ਜਾਇਆ ਕਰੋ ਜ਼ਿਕਰ ਹੈ ਜ਼ਿਕਰ ਹੈਦਰ ਸੁਣੋ ਸੁਣਾਇਆ ਕਰੋ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਪਤਾ ਹੈ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਹੋ ਮੁਹਰਮ ਵਿੱਚ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਅਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਬੰਦਾ ਆਵਾਜ਼ ਬਚਾਉਣ ਦੀ
تے حساب لا لو کہ 10 تو 12 نظماں میرے کلے دیاں محرم وچ ہیں جڑیاں میں اپنے ساتھیاں نال پڑھنی ہوں وہ تو ہے ہی نہیں لگدا ہے تے لاؤ نہ لگے تے پھر تو مجبوری ہے نیاز مولا اور انشاءاللہ کوشش ہے لگ دارا سی کوشش کامیاب ہوں دی ذکر حیدر سنو سنایا کرو فکر دنیا ہے کیا بھول جایا کرو بندے پریشان ہو کے آدھن بس جی مشکلیں گھیرا پایا ہوا ہے میرے بادشاہ نے مشورہ دیتا ہے مشکلیں پیچھا چھوڑ جائیں گی بارگاہوں میں آیا جایا کرو سلامت رہو وستے رہو سخی امام حسین بادشاہ نوکریاں قبول کر مشکلیں پیچھا چھوڑ جائیں گی بارگاہوں میں آیا جایا کرو بارگاہوں میں آیا جایا کرو اگلے شعر دی توضیح نہیں تشریح نہیں جو خدا آئی کا بھرم رکھتے ہیں اپنے جیسوں سے نہ ملایا کرو نیاز مولا جس طرح جناب دا معیار سماعت ہے میرا خیال ہے توضیح تشریح دی ضرورت ہی نہیں اسی طرح اگلا شعر پاس آ جائے گے کنارے سب عشق حیدر میں ڈوب جایا پروگرام اچھ نہیں ہے جڑے میں پروگرام بنا کے آنا چلو آپ اے نظم پڑھنی ہے اپنے ساتھیاں دے نال اے پڑھ سا اے تھوڑی جی پروگرام تو ہٹ کے کیونکہ سونا سن دے پے ہو اس واسطے پروگرام تو ہٹ کے تھوڑا جیا اے سن کر سن کر مسلم بھائی ولایت تے ایڈا وڈا مصرا کم از کم میں اپنی لائف وچ نہیں سنی ثانی مصرا متلا اور ثانی مصرا اختر سرسوی صاحب انڈیا لکھیا انہوں نے اگے میں آپ ہی سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے سن کر پھر ایک دفعہ کر رہے ہیں بہت بڑا ثانی مصرع ولایتِ سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے ایسا لگا حسین کے قاتل پکڑ گئے
سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے، ایسا لگا حسین کے قاتل پکڑ گئے، بگڑ گئے، پکڑ گئے کافیہ۔ سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے، ایسا لگا حسین کے قاتل پکڑ گئے۔ حوروں نے ان کے ہار بنا کر پہن لیے، جو پھول کربلا کے مزاروں پہ چڑھ گئے، سن کر علی کا نام جو چہرے بگڑ گئے، ایسا لگا حسین کے قاتل پکڑ گئے۔ حوروں نے ان کے ہار بنا کر پہن لیے، جو پھول کربلا کے مزاروں پہ چڑھ گئے۔ تشریح نہیں، توضیح نہیں۔ اس دل سے کربلا کے بہت بھاؤ بڑھ گئے، جب سے حسین اس پہ تیرے پاؤں پڑ گئے۔ چہرے بگڑ گئے، قاتل پکڑ گئے، مزاروں پہ چڑھ گئے، تیرے پاؤں پڑ گئے۔ خصوصاً جڑے میرے بزرگ تشریف رکھ دیے، اپنے بزرگ آؤ بسم اللہ، اپنے بزرگاں دی نظر، بہت بڑا شعر، اللہ رے حسین کے لشکر کی تربیت، بوڑھے حبیب لاکھوں جوانوں سے لڑ گئے۔ سلامت رہو، واسطے رہو۔ چہرے بگڑ گئے، قاتل پکڑ گئے، مزاروں پہ چڑھ گئے، بہت پیارا شعر سامنے آ گیا۔ ابھی اس کو جانماز بھی کرتی نہیں قبول، جو بد نصیب فرش عزا سے بچھڑ گئے۔ جی بسم اللہ کریں۔ ابھی اس کو جانماز بھی کرتی نہیں قبول، جو بد نصیب فرش عزا سے بچھڑ گئے۔ سلامت رہو۔ اس نظم دا آخری شعر اور بہت ہی بڑا شعر، ضروری نہیں کہ میں تو نو آکھا توجہ،
سارے توجہ چ ضرورت ہی نہیں یہ کہہ کے چونک اٹھتا تھا خوابوں میں ہرملا مختار ہاتھ دھو کے میرے پیچھے پڑ گئے یہ کہہ کے چونک اٹھتا تھا خوابوں میں ہرملا مختار ہاتھ دھو کے میرے پیچھے پڑ گئے بسم اللہ لو ایک اور بڑا پیارا جا موضوع سامنے آ گیا ہٹ کے مثلاً اسلام کی توقیر کی توقیر ہے زینب سلطان کی توقیر کی توقیر ہے زینب سلطان کی توقیر کی توقیر ہے زینب سلطان کی توقیر کی توقیر اسلام کی توقیر کی توقیر ہے زینب اسلام کی توقیر کی توقیر ہے زینب عصمت کی امیوار سے تطہیر ہے زینب جناب ماسٹر منظور حسین عاجز صاحب ذاکر علی بیت آل اللہ مقام انہوں نے حدہ لکھے آیا آریہ حسین پہ نیاز مولا پاک مخدومہ دا شیر چ انہوں تعارف کروائے جیندہ قصیدہ شروع کی تھی کس عزت دی مالک بی بی پوتی ہے یہ عمران کی بے حسنین شریفین کی ہمشیر ہے زینب سلامت رہو وستے رہو جڑے شاعری نو سمجھ دیو اگلے شیر دا اینگل چیک کرنے توضیح نہیں تشریح نہیں کہنے کو تو زینب ہے مگر تقدیر ہے زینب سبحان اللہ
نانی کی طرح دین کی تقدیر ہے زینب نانی کی طرح دین کی تقدیر ہے زینب امام حسین بادشاہ سلامت رکھن ایک قصیدہ اور پڑھ دو پنجابی جڑا نام علی دا جپدا اے جڑا نام علی وا جپدا اے جڑا نام علی دا جپدا اے جڑا نام علی دا جپدا اے جڑا نام علی دا جپدا مذہب دی قائد نہیں جڑا نام علی دا سنی ہوے شیعہ ہوے عیسائی ہوے کوئی ہوے جڑا نام علی دا جب کوئی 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 ہوے انسان او پیارا لگدا جڑا نام علی دا جپدا ہے انسان او کوئی ہوے انسان او پیارا لگدا ہے نیاز مولا شیر پورا کرنا چاہنا کیویں بھائی جڑا نام علی دا جپدا ہے انسان او پیارا لگدا ہے جتھے علم سخی دا لہراوے جتھے علم سخی دا لہراوے تے مکان پیارا لگدا نام علی دا جب دے انسان او پیارا لگدا ہے جتھے علم سخی دا لہرا تے مکان او پیارا لگدا ہے وس دے گھراں دی نشانی دسنا چاہنا میری ماواں بھیڑا مرشد زادیاں تواڈے گھر سلامت رہن تواڈے پردے سلامت رہن وس دے گھراں دیاں بیٹھے وس دے گھراں دی نشانی بہت بڑی نشانی مثلاً وس دے گھر وچ ہر کوئی آندا ہے جڑا آندا ہے مل کے ٹر جاندا ہے جڑا آ کے یا علی مدد آکھے جڑا آ کے او یا علی مدد آکھے مہمان پیارا چلو جی پھر ایک دفعہ پھر آکھو بھائی وس دے گھر وچ ہر کوئی آندا ہے جڑا آندا ہے مل کے ٹر جاندا ہے جڑا آ کے یا علی مدد آ کے جڑا آ کے یا علی مدد آ کے مہمان او پیارا لگدا ہے سلامت رہو واسطے رہو ذکر نصیب ہوئے اس قصیدے دا اس نظم دا دل شیر حاصل نظم شیر اگر نہ پڑھا تو اپنے آپ نہ زیادتی کر سا بے شک خرج ٹنگیا کھڑا ہے لیکن پڑھساں ضرور جناب جبریل اکھ میرا شان بلند جناب سلیمان ادن
میرا شان بلند جناب جبریل آکھیا بھائی سلیمان انج کردے ہاں بتول دے بابے دے کول بہنے ہاں او جہندے حق وچ فیصلہ کر سن. اچھا سلا پسند آئی ہے جناب سلیمان جناب جبرائیل دوہے رل کے پاک بتول دے پاک بابے دے کول آئن. جبریل اگے ودے سلام کیتا یا رسول اللہ سلیمان آ دے میرا شان بلند میں جبریل آ دا میرا شان بلند تسا سادے حق وچ فیصلہ فرماؤ. اللہ دا سونا نبی پاک بتول دا پاک بابا جناب جبرائیل دو مخاطب ہو کے گل کری آ دین تو اپنا ہے بے گانا نہیں پر حسن حسین دا بے شک جبریل تیرا شان بہت بلند لیکن یاد رکھیں تو اپنا ہے بے گانا نہیں پر حسن حسین دا نانا نہیں جیڑا اہل بیت چ شامل ہے جیڑا اہل بیت چ شامل ہے سلمان او پیارا لگدا ہے ٹریا اون ویلے جڈا تھی ویندن پکھیاں دے بند پرواز ودا آپ کریں دائیں رو رو کے ہر گھر دے بند در دیا آپ کریں دائیں رو رو کے وہ ہر گھر دے کل جتھوں چھوڑے آئی یاد ہے نا اتھوں تھوڑا جہا اگے دس بارہ منٹ دا سفر کر دیں آج اج حسین وسط ہے کل میں اتھوں چھوڑے آئی گل بن جنہوں یاد ہے میری مجلس اج حسین وسط ہے بی بی آکھے اکلا نہ ونجن دے سا یاد ہے نا اکلا نہ ونجن دے سا اج وسط ہے دربار ولید دے پاسے ٹرے نا مولا خدا دی لعنت ہوئے ایک پاسے سرکار وفا کھبے موڈے نال سرکار وفا سجے پاسے جناب محمد حنفیہ جناب مسلم بن عقیل میں صدقے تھیما جناب عبداللہ جناب علی اکبر جناب آنو محمد جناب قاسم اے حسین دی فوج ہے ٹردے آندن رستے چ بتول دے پتر رو کے فرمایا عباس جی آقا عبداللہ جی حسین محمد حنفیہ جی ویر اکبر جی بابا میں صدقے تھی ہوں شبیر فرمین دربار دے اندر ہی کلا ویسا کیا بات ہے
پرانے عزادار پڑھتا پیا مرکز ہے. میں اکلا ویسا متا دشمن تانا مارے اج حسین فوج رلائی آندا ہے جنگ واسطے آندا پیا. میں دشمن دے منہ چو تانا نہیں سننا چاہندا. میں اکلا ویسا میرا کوئی رشتہ دار میرے نال نہ ویسی دو ترے دفعہ شبیر ایو لفظ آکھن میرا کوئی رشتہ دار میرے نال نہ ویسی. سارے رک گئے عباس نہیں رکے قدم نال نال ٹر دے آنگن سید ادن عباس سنیا جو میرے کوئی رشتہ دار میرے نال نہ ویسی قدماں تے ہاتھ لا کے آدن مولا جڑے تیرے رشتہ دار رک گئے میں تا نوکر. صدقے صدقے شالا اپنے غم وچ نہ رو مولا جڑے تیرے رشتہ دار رک گئے ن میں تے تڑا نوکر. مولا دربار چ تواڈے نال کوئی اوچ جکتی ونجے میں اپنی سائن کیڑا موڈی کھیسا سید ادن عباس ایسی کوئی گل نہیں. میں شبیر میں حسین ہو کے وعدہ کریں اگر ایسی بات ہوئی بھی تا پھر میں نعرہ توحید بلند کرے سا تو علی دا پوتر دروازہ توڑ دے میں خیبر نالو بھرا تا نہیں. بہتر مولا رک گئے شبیر اندر آئے صرف انداز بدل دے آ رہے ہیں گلاں وہ جڑیاں تواڈے بچیاں کو یاد ہیں. شبیر اندر داخل ہوئے ظالمہ کرسی رکھی سیدہ دن میں باہر نہیں آیا کس مقصد واسطے سڈے مقصد بیان کر. ولید دا یزید دا خط آئے یا بیعت کر یا وطن چھوڑ. سیدہ دن میں کوئی جاندا نہیں میں کہندا پوترا نہ میرے بابے کسی فاسق و فاجر دی بیعت کیتی ہے نہ میرے نانے نہ میں کرن واسطے تیار ہوں. شبیر نہ گلاں دا جواب دیتا جواب ختم نہیں ہویا ایک کمینہ وضو پیا کردا ہاتھ اشارہ کر کے آدا مار دے اس تو اچھا موقع نہ بن سی مار دے آج حسین اکلا ہے. اس اشارہ کرن دی دے رہی نظر امامت اٹھی ہے سیدہ دا تجویز سچے دا ہے قتل میرے دی میں کون سمجھ کے توں تنہائے تے کون علم نہیں دروازے تے موجود عباس. صدقے تے کوئی علم نہیں دروازے تے موجود عباس. شالا اپنے غم وچ نہ رو جے حکم دیواں میں غازی کوں دیوے تخت تڑا الٹائے بھل درد میں کون این گال دائے رول ویسیا آن دی. چار پانچ منٹ ناراض نہ ہو سو چار پانچ منٹ دی باقی نوکری. دربار چو باہر آئن یہ گلیں جڑیاں رویندیاں شیاں کو دربار چو باہر آئن ہن کہن دی جرت نہیں شبیر دے سامنے کھڑ کے کوئی گل کرے عباس جیسا بہادر جو ہی کھلوتے. اللہ اکبر انہ سارے ہاشمیاں چوں جناب عبداللہ تھوڑی جی جرت دا مظاہرہ کیتے شبیر دے اگوں آ کے
جناب عبداللہ میں ہاتھ بد کے دن حسین کیا فیصلہ کیتا ہے برا دے گل لگ کے شبیر فرمیندن وطن چھوڑ دے سا گلا ہی ہوں گیا جڑیاں تو تک پہنچا ہوں چاچی جایا وطن چھوڑ دے سا اچھا اے وطن جو چھوڑ دے سے کون کون ویسی ہوں اچار کربلا دا غریب روکیا دے چاچے جایا عباس میرے نالو سی اکبر میرے نالو سی قاسم آنو محمد میرے نالو سن چاچے جایا میرا اصغر بھی نالو سی عبداللہ ہاتھ بدن رو کے آدن چاچے جایا میرے پوچھن دا مقصد مستورات چو کون کون ویسی سید اچار رو کے آدن رکیا میرے نال ہو سی ام رباب میرے نال ہو سی ام لیلا میرے نال ہو سن چاچے جایا جے تو منع نہ کریں تا زینب بھی میرے نال ہو سی ہون بیمار تھے جناب عبداللہ اس تو پہلے کوئی بیماری نہیں اتنا سنن دی دے رہی جناب سیدہ دی قبر تے آ کے اچھا رنے عبداللہ رو کے آدھے سین جڑا تسا میڈا عقد زینب دے نال کیتا ہی میں کو آکھے آئی عبداللہ ساری زندگی میری دھی تیرے کولوں کئی شے نہ منگسی لیکن یاد رکھے جڑے ویلے میڈا حسین مدینہ چھوڑے میری دھی نو منع نہ کرے پھرا دے نال ونجن دے میں کوشش کیتی ہے ساری زندگی تواڈی دھی نو کسے قسم دی کوئی پریشانی نہیں آون دتی سین ہن تواڈی دھی کربلا ویندی پئی ہے کربلا تو شام ہن جو کوئی شامی پتھر مار میرے تے ناراض نہ ہوئے بس ختم کرا اے گل سنن دے بعد کہ زینبی نال ونجنا ہے بیمار تھی گئن بسترے بیماری تے لیٹن شبیر گھر پہنچن جڑی بھرا دے چہرے دی عاشق بھین آئی بھرا کو روندا ڈٹھے جلدی دے نال گل چ بائیں پائیں کڑائی نہ روے حسین کہہ روایا تے کیا فیصلہ کیتا بھین میں وطن چھوڑ دے سا بی بیا دی کون کون ویسو ہاشمی جوان میں دے نال اس اما دی جائی اگر تیرا شوہر تے کوئی اجازت دے وے تو سائیں میرے نال ویسو میرا مقصد پورا نہیں ہوندا اگر تو نال نہ ونجے میں صدکے ونجا بی بی بھرا دے گل چ بائی پا کے متھا چوم کے آدھی شبیر جے تائیں تائیں دربار چوں واپسی نہیں کیتی میں انتظار کیتا ہے ہن تو میرا انتظار کر میں چاچے جائے کول وندیاں قسمت ازمندیاں سائیں زینب اپنی حویلی ہے چائن حالت کیڑی ڈٹھی ہے جناب عبداللہ بسترے بیماری تے لیٹی ہوئے زمین تے بہ کے علی دی دھی رونا شروع کیتا ہے جناب عبداللہ دیاں نکیاں نکیاں دھیاں نے آ کے پیو دا موڈا ہلایا بابا اج پہلی واری ساڈی ماں مٹیاں تے بیٹھی ہے جویں پکھی نو گج لگدا ہے تڑپ کے اٹھن رو کے آدن علی دی دھی اگر اس حالت چپاس ویکھ لئی مینوں کیا سی میری بھین نو مٹیاں تے بلائے اللہ دا نائی مٹی چھوڑ حکم کر کے آکھنا چاہیے سین نو موقع ملے بی بی آدیاں سامان بدھیندا اوڈے کھائیاں وچ ویڑے اپنی ماں دے او پے وارو واری بند تھیندن میڈے پیکیاں دے در چاچے جایا میں کوئی اجازت دے میری ماں